السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في قناة ناني كويزين. اليوم غادي نحضروا دي توست بسمك السلمون، كيجيو رائع جدا وسهل التحضير. Bonjour à toutes, bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui, nous allons préparer ensemble des toasts au saumon fumé, une recette simple et délicieuse. Bismillah ala barakatillah, نبداو في المقادير. عندنا 7 ديال لي توست، 80 غرام ديال الجبن المبشور او محكوك، عندنا باذنجانه او دنجاله، 150 غرام من سمك السلمون مدخن، 3 ديال البيضات، 4 طماطم، معلقه صغيره ديال الابزار، معلقه صغيره ديال الملح، ومعلقه صغيره ديال الثوم بودره. Thank you.
Voilà, voilà, notre recette est terminée. Merci de l'avoir suivie jusqu'au bout. Si vous avez aimé, n'hésitez pas à mettre un like. Abonnez-vous. Bye bye. إلى هنا وصلنا لنهاية الوصفة، تنتمنى تجربوها. إلى عجبتكم ما تبخلوش علينا بلايك، اشتركوا في القناة وفعلوا الجرس باش يوصلكم كل جديد. دمتم في رعاية الله.